ساٹی تو پہ زور کن۔ چون کن پہ زور ساٹگی چے اندازے چے پیمے؟ کما یربی احدکم فلوہ۔ چہ شما کسے وتی ہسپے کرگا چون گور خیر کن؟ ہسپ آ زمانگے انگا اللہ شان بچار حیوانات و انسان زندگی ہمراہ ہیں۔ ہسپے کہ بزاتیں، یا انگا ہنچیں ہسپے کہ مردک آئی سرا مزنیں محنتے کا، آئی ورگ، آئی بندگ، آئی میچینگ، آئی فلان و فلان۔ چہ شما یکے وتی ہسپے کرگا چہ پیم پہازیت و گور و خیر کنت و جلیت و داریت، اللہ رب العزت تئی ہم یکیں ہرمائے دانگا ہنچو پہ تو رودینی۔ آ کرگ و پدا بلاہیں نریانے یا بلاہیں مادیانے و بلاہیں ساہدارے بی پر تو۔ بلے اے یکیں دانگے نا یا آئی برابر دگہ چیزے کہ تو صدقہ کرتا او مسلمان، گڑا ایشی اندازہ چی بی؟ حتی تکون مثل الجبل۔ تنا اندازہ ای کہ تئی ہمے دانگ نا پہ وزن و قبولیت کچ کوہی بی۔ ہنچو گندے کوہی گرانیں، چہ دور گندگ ہم بی۔ ہمے ہرمائے دانگ ہمے پیم گندگ ہم بی و ہمے پیم مزن کنگ بی پر تو۔ بلے شرط اشیں کہ دو چیز من تو خیال بداریں او مسلمان۔ یکی مقصد صدقہ، یعنی گو اللہ راستی، صدق، اللہ محبت و دوستی تہا، و دومی پاکیزیں چیزے بہ بی۔ ہور جتگینے و گوچڑینے و چینے مبی کہ بس چہ وتی سرا دور دے۔ نہ۔ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ اے حدیث روایت کرت۔ یکی و ایش۔ قرآن کریم ہما شما کہ چاریں، اللہ قربان بیں، الحمدللہ، اسلام تعلیماتانی تہا کلکم راع، مارا رسی چہ جناب رسول صلی اللہ علیہ وسلم فرموداتا کہ چہ شما ہر یکی ذمہ وار ہیں۔ راعی معنی، راعی چون ہے شبانگا گوشت۔